السلام عليكم. هذا كور جديد. comment réaliser un plan d'éclairage extérieur. الحاجة الأولى اللي غادي نبدو بها c'est un plan simple تاع une rocade. هيا تشوفوها c'est une rocade avec un rond-point, une entrée pour des habitations. l'éclairage extérieur معروف فيه كي نكونو par exemple في les rocades. les supports ou les candélabres اللي نستعملوهم sont des candélabres de 6 mètres, 7 mètres et 8 mètres. كاين 3 types تاع لي candélabres. حنا دوك غادي نديرو ان اكزومبل كي تبغي ترسم. الحاجه اللي تبدا بها سي لو كانديلابر تاعك الاول. غادي نسيو نرسمو واحد. Ça c'est un candélabre, exemple d'un candélabre bien sûr. غادي نمشيو نصاوبو شويه نديرو 5 صعيب نديرو له 3 ou 4 لوب. هادو لي كانديلابر ليد يجو كيما هكا. ça c'est un موديل وكل واحد على حسب كاين دي ça c'est un candélabre à 3 لوب. إذا كان باغي نديرو ان كانديلابر à 4 لوب معليش نجو نصغرو هادي شويه باسكو l'éclairage extérieur في لي روكاد جينيرالمون نستعملو تاع لي 200 واط. عندنا لا لوب فيها 50 واط. لا لوب كونسوم ابري 50 واط. كيما هاك نجو هنا سي بون. نكرر هادو الكبار فوالا كيما هاك. on va le déplacer à peu près كيما هاك. ندير له اشير quelque chose solide bien sûr et c'est du blanc, c'est du blanc, c'est du blanc, c'est du blanc. كوبي. هذا رانا غير نرسمو كل واحد ويرسم على حسب الموديل اللي راه باغي يزيد يرسمه. نديره 1.1 كونتور. هذا تيكون كبير. ça c'est le contour. je vais déplacer بغيت نوريكم كيفاش ترسموا باسكو avec le temps غادي تقدروا تستعملوا ce qu'on appelle les bibliothèques. bibliothèque هادي شاح par exemple عندك دي ليجوند. la légende تجي فيها le type تاع الماتيريال plutôt le type تاع lumineur اللي تستعمله plus le nom تاعه lumineur شاعر. on dirait un petit arc. bon نديرو un cercle. un cercle هذا bon à peu près هذا كانديلابر هذا نستعمل. هذا c'est un petit modèle كل واحد وعلى حسب اللي راه باغي يدير. ان شاء الله اللي كاين تيتون je vais vous montrer un autre exemple. un bloc. ça هذا غادير دو c'est mon candélabre 8 mètres. candélabre 8 mètres. voilà. هاد الكانديلابر بيان سور راه كبير. غادي نصغرو شويه ناخدو 3. on va le déplacer. دايما لي كانديلابر على حسب لوتيليزاسيون تاعها.
وعلى حسب لو devis اللي غندوموندي منكم. جينيرالمون كي يكونوا في روكاد يدوموندو لي كونديلابر دوبل. بزاف نزيدو صافي نديرو بوان اون 3 كيما هكا. سون دي كونديلابر. دونك باش ندير ان كونديلابر دوبل نجي هنا ندير ميروار نحكم لو سونتر تاع هادي ابوبري نديرها في 8. Ça c'est un pendulum. Au khatrach, il vous demande de faire des candélabres simples. Les candélabres doubles, ils jouent فالوسط. Ils jouent au milieu. فهاديك لا بوردور اللي جايه واللي تقسم بين الطريق اللي تدي والطريق اللي تجي. اللي هنديروهم هنا في الوسط. إذا دوموندو منكم candélabre simple في الدوفي اوتوماتيكمون غادي يجو على لا بوردور في لا بوردور هنا غادي يجو كيما هاك. باغ اكزومبل هذا غير ان اكزومبل ولا غادي نديرو لي دو. جو في تورني هاكا باش يقعد يطل في الطريق. باغ اكزومبل غادي دوك نقلعو منا لهنا افيك دي كونديلابر سامبل عاود منا لو ريست افيك دي كونديلابر دوبل اللي يكونوا قراب لو بوطو قراب لو رون بوين دون دي كونديلابر سامبل. دونك لا ديستونس من يكون عندنا une hauteur de 8 mètres. La distance, elle dépasse les 25 mètres. La distance entre un candélabre et un autre candélabre, elle dépasse les 25 mètres. Donc, on a déjà là, je vais faire comme ça. Elle dépasse les 25 mètres. Donc, on va faire les 30 mètres. C'est entre 25 et 30 mètres. On va faire 30 mètres. Ça, c'est le deuxième. Puis, on crée un autre 30 mètres. Non, c'est 60 maintenant. Puis 90. 90. Ça c'est le premier poteau, deuxième, troisième, quatrième, le cinquième. Même بعد غادي ندخلو هنا au milieu. Au milieu, on va sélectionner les deux. On continue avec 30 mètres. Donc, je vais faire ça à peu près le milieu. 30 mètres. 30. 60. 90. بعد إذا كانت عندنا une ligne droite كيما هاديك تشوف ça c'est une ligne droite. باش نسهلو على رواحنا ديجا هادو راهم عندنا كاع 30 متر. On va faire ça. Nous sélectionnons 3 poteaux, 4 ou 5 ou 6 poteaux على حسب la demande تاعك على حسب les poteaux اللي راكم رياليزيهم. Je vais faire ça. Le milieu, maintenant le milieu. Ça veut dire que les poteaux راهم après 30 mètres. Donc, je clique ici, ça c'est copié. نعاود نروح عند هنا le dernier. نديرو كيما هاكا. Ça réalisيونا 3. نعاود نجي هنا عند le dernier. 3 نعاود عند le dernier. Comme ça حتى نكملو. حنا غادي نزيدو هذا ونحبسو.
قد تكمل حتى لا fin mais c'est un peu beaucoup هذا c'est un petit coup donc on va faire ça on va couper la route هكا باش غنحبس donc ça c'est l'opération هادو لي كونديلابر مي هنا كي درنا لي كونديلابر سامبل اوتوماتيكمون هنا لازمنا دي كونديلابر سامبل لي كونديلابر سامبل دائما يجو كاين دو تيب اذا كانت عندك الطريق عريضه بزاف لي كونديلابر يجو اون فاس للواحد كونديلابر اون فاس ليه في الطريق الاخرى اون فاس طريق عريض اذا كانت عندك الطريق ضيقه باغ اكزومبل الطريق فيها ابوبري 10 متر دير واحد اذا كان باغ اكزومبل عندنا الطريق راه ضيقه دير واحد هنا لو دوزيام ديره هنا يجو واحد بين كل زوج يجي واحد كيما هكا باغ اكزومبل كيما هكا جو رetourner bon voilà شوف يجو كيما هكا مشوفوشين entre deux كاين ندير هاك c'est copier et je vais le déplacer à 30 mètres 30 mètres on dit 60 en généralité automatiquement ça va être 30 mètres automatiquement non 30 mètres donc هذا ما راح يشوف الطريق ونفخو ونغلطو ماذا بيك الكونديلابر ما يكونش داخل بزاف يكون خارج باسكو غادي يضوي كترية الطريق تقدر تزيد ان بوتي بروجيكتور ايسي هنا في هاد لابارتي صغير باش يضوي لك لو تروطوار اي لا روت دونك هذا سي لو بروميير روت maintenant on va réaliser le rond-point le rond-point على اذا كانت بتيت rond-point صغيره نديرو لها ان كونديلابر كوادريبل فيها 4 تاع لي لون هادو سون جوست دي موديل c'est pas tout le temps comme ça sont juste des modèles هي على حسب لا دوموند على حسب لو دوفي اذا كان عندك ان دوفي ان كوادريبل صح اذا ما كانش عندك ان كوادريبل دير ان دوبل ولا خاطرش يكون دي باليز يكونوا دي كونديلابر ا 1 متر 1 متر 5 0.50 هادو يجو في لو كونتور يجو هنا في لو كونتور ولا اللي كان عندك ان اكليراج امبيون اللي غادي يضوي le rond-point. Ce sont des candélabres à 4 mètres, 3 mètres 50, 4 mètres. إذا كان عندك un rond-point كبير automatiquement غادي يجوك إذا كان عندك par exemple هذا الرond-point راه كبير كيما هكا par exemple عندنا rond-point كبير كي يكون عندنا rond-point كبير automatiquement هاد لي كونديلابر ما غاديش يجوا هنا في الوسط باسكو ما غاديش يضوي حنا نبغوا باغيين ندورو الطريق علاش ندور دونك on va faire ça نكريو دي كونديلابر هنا في لي كوان comme ça bon نكريو واحد هنا واحد نطورهم
كيما هكا ابوبري كيما هكا. هادي مين يكون عندنا رومبوان كبير، حنا ما عندناش رومبوان كبير اوتوماتيكمون غادي نولو الرومبوان تاعنا اللي هو صغير. دونك بور ريفينير اون فا فيغ كونترول زد. كونترول زد تعاودنا كاع لي زوبيراسيون اللي درناها. لو بتي رومبوان تاعنا ولا دونك حنا عندنا هذا كيما هاك. اون فا كوبيي faire tourner 90 degrés. Puis on va le déplacer jusqu'au milieu. Voilà. Ça. Voilà. C'est bon. Ça c'est l'éclairage. Là. On va ajouter. Là. Il y a 39 mètres, mais parce que les quatre, au moins les radis de on attaque. Je vais faire tourner. Oui, je vais faire un mètre, le dernier, à 30. C'est ça, donc il va être à peu près au milieu. Après, j'arrive ici à 30 mètres. Ah, 30 mètres, 30, 60, 30, je trouve que ma académie ajuste 30 mètres. Et voilà. Passer, on va être à peu près au milieu. Bon. 30 mètres et 60 mètres. Donc là, on donne le reste de la partie. La même, c'est pour le reste. On a fait les bâtiments, non. On a uniquement des bâtis. Par exemple, des lots. La distance, maintenant, il y a des supports en béton. Automatiquement, l'éclairage extérieur va être en torsadé. Donc l'alimentation va être aérienne. Les supports, on utilise des supports aériens. نديرو فيهم لي كروس تاعنا. اذا ما كانش l'éclairage ما كانش le réseau torsadé fait automatiquement on va faire des tranchées pour réaliser l'éclairage extérieur. L'éclairage extérieur الداخل في لو يكون entre 20 mètres et 25 mètres. La distance ما تكونش كبيره parce que la hauteur تاعه généralement elle varie entre 4 mètres à 6 mètres. Maximum c'est 6 mètres. باش ما يكونش عالي بزاف.
هنا عندنا le poste, c'est un poste mixte هذا. Un poste mixte. Poste هذا فيه l'alimentation, plutôt l'éclairage, plus l'alimentation تاع les fermes ou les bâtis هذو. Là, on va utiliser ça. On va créer une armoire électrique. Des armoires d'éclairage extérieur. Ça, c'est un petit modèle. Une armoire éclairage extérieur. Généralement, تعملوا دايما كي تكمل quelque chose, tu vas le sélectionner, puis tu crées un bloc. هكا باش تقعد كي تديبلاسي l'ensemble يديبلاسو مع بعض. هذه c'est une armoire éclairage. وتسميه bien sûr. كي تسيليكسيونيه يديبلاس tout ça. Donc, je vais le déplacer ici. Oui, le coller. Le coller ici. C'est-à-dire la moche تاع l'éclairage extérieur. Donc يبقى لنا le câble électrique. câble électrique عندنا هذه الأرموار تاعنا. On va faire sortir les câbles تاعنا. نعمل الكابل. الربط الأول. تتزوج. التواليت. comme ça. عاود دير ترافيرسي تاع لا روت. عاود يكمل في السطح. دوك رانا نديرو غير الطراسي تاعنا. من بعد نوريكم كيفاش يكون لو شوا تاع السيكسيون دو كابل. لا سيكسيون دو كابل. بعد نديرو بتيت كونفيغوراسيون تاع الارموار الكتريك اللي بيها غادي تاليمونتي ليكلاج اكستيريور تاعك. اساي دائما تنقص لو ماكسيموم تاع لي ترافيرسي دو روت. هادي وحده. ولا دوزيام اذا كان عندك ديجا اون روت رياليزي اساي ديفيتي لو رون بوين. ما ديرش فيه لا سوف سي نيسيسير باسكو باش تحفر في رون بوين c'est un peu délicat vu la circulation des radios. L'autorisation en plus autre chose. À peu près غادي نوصلوا لهذا. غادي نوصلوا لكم بعد. Ça c'est le premier. Un de une ligne. Ce sera le deuxième. On va traverser une route. من هاد الكوتي مزناش l'éclairage. هذا c'est un petit cours donc automatiquement عملنا غادي يكون كاين ديال l'éclairage وهنا تاني في هاد الكوتي غادي يكون l'éclairage pour alimenter هاد لافي pour éclairer هاد لافي.
حنا ما غاديش غادي نرسموه هكا باش يكون ابوبري ان بلون كومبلي. هنا عندنا 31 متر، معليش نشوفو البلاصة نطوني باش ياليمونتي لنا باش يضوي لنا هاد البلاصة. 5 متر 28 et ça sera le dernier. On va continuer. On accroche objet. مادام عندنا الطريق ضيقة هنا كنا قادرين نستعملو des candélabres à 3 loupes 150 watts parce que عندنا طريق ضيق donc عندنا un éclairage intense. donc هنا عندنا le fin de réseau à côté. donc pour alimenter à côté رانا نشوفو بلي خرج الكابل il a alimenté قاعد les 4 puis il a traversé une route pour alimenter le reste. تاع les candélabres simples. هنا نقدروا نديرو هاد لو كونديلابر يخرجوا دو كابل. هاهي لاليمونطاسيون. هنا دو كابل غادي يخرجوا، واحد غادي يروح à droite، le deuxième il va traverser la route pour alimenter le candélabre, les autres candélabres simples. Les plantes à l'éclairage extérieur généralement يكونوا soit suivant un devis. إذا كان عندك un devis automatiquement tu vas être limité بلي devis اللي راهم كاينين عندك. إذا ما كانش كاين devis ça veut dire que انت هو اللي غادي يكون qui va décider tel poteau غادي يجي في tel بلاصة و tel type de photo type de poteau ou candélabre la hauteur تاعه و le type تاع le lumineux انت اللي غادي تكون donc pour alimenter automatiquement donc pour alimenter le rond-point plus هاد la ligne يجي câble وحده هكا pour éviter إذا كانت عندك câble à traverser une fois deux fois ça câble comme ça. إذا كان عندك par exemple un problème candélabre ولا une ligne طاحت la ligne تاع الوسط ما تأثرش اوتوماتيكمون عندها كابل تاعها سيبار ولا هاد لا لين خاطرش يكون عندك بروبليم في راكوردمون ولا لا لين تتفرق. هنا va traverser le rond-point et on va traverser pour alimenter le reste du candélabre.
عندنا une droite قبل نروحو direct le dernier poteau l'espace. Pour différencier, bien sûr, on va choisir les couleurs. Mais pour choisir les couleurs, on va dire ce qu'on appelle création d'une légende. On a créé le pont de l'arbre. On a donné la hauteur. On a décidé le câble les radiges. Suivant des normes. Bien sûr, avec le temps, les normes sont déjà acquis عندك انت. تولي وحدك تعرف le câble les radiges, les sections de câble les radiges. Mais généralement, les conseils qu'on fait, c'est que toujours le dernier poteau, il y a un câble 4x10. Au minimum, c'est 4x10. Le 4x6, le 4x4. Le 4x10, ça sera le dernier. مهما يقولوا لكم le 4x10 sera le dernier. علاش؟ حتى واحد ما على باله l'extension اللي غادي تكون. Par exemple, انت خدمتي l'installation كملتها c'est bon ça. درت le dernier poteau, un câble 4x4 avec un piquet terre et une mise à la terre, bien sûr. من بعد بان notre bâti ولا une route طاحت l'éclairage تاعها الكابل تاعها تقطع من لاني برينسيبال. ça غادي يديرو هما automatiquement ils vont l'éclairer. باش غادي يكليرو le câble 4x4 le dernier poteau عندك câble 4x4 4x4 باش ياليمونتي ما غاديش يضوي لك باسكو غادي يضوي لك pour le premier le deuxième le troisième le quatrième poteau بصح il est complète ما غاديش يضوي. mais un câble 4x10 automatiquement عندك 3 départs, première phase, deuxième phase et la troisième phase. Donc chaque phase le câble 4x10 généralement il supporte jusqu'à 63 ampères. 60 on dit au minimum c'est 63 ampères. Donc chaque phase قادر alimenter لك 60. Donc عندك 60 60 60. حنا ما نوصلوش دائما ل 60 امبير باش الكابل تاعنا ما يشوفناش سير طلع تحت الارض بصح évitons la surcharge. هذه واحدة. و deuxième point c'est que madame le câble la longueur تزيد elle dépasse les 100 mètres automatiquement il va être une chute de tension. Ça veut dire que le dernier poteau soit ما يشعلكش ولا يشعل ناقص. les derniers poteaux soit ما يشعلوش ولا يشعلوا ناقصين. donc على بها 4x10 on peut alimenter jusqu'à 40 50 poteaux. هذه اللي بغيت دائما ننصح هذه اللي بغيت ننصحكم بها هذه لازم ديروها. l'erreur هذه باسكو شحال من j'ai vu les anciens il y a des réseaux où la قالب le dernier poteau il est 4x4 donc انت غادي دير une extension tu peux pas alimenter donc tu seras obligé انك تروح تجيب لين direct لين كاع جديد. ok ça un texte légende. c'est bon ça va on va passer ça m'a l'air encore rapidement هذا اسمه زمان la calme ça sera le jour نستعمل دائما تايم نيورون تايم
Donc, هذه les jantes. Les jantes, غادي يكون فيها ici هذا هذه معليش تقدر تصورها 7. دونك لا ليجونت غادي يكون فيها الميلر تاعنا هذا كبر شوية هكا باش يكون يزيد. Candélabre. Oui, maître. Le candélabre كان شحال من تيب تاع candélabre. Un cylindre conique. Cylindre conique. Conique. Hauteur H égale 1 mm. H égale 1 mm. Ça c'est un cadre H égale 1 mm. بعد يجي bien sûr le tableau électrique تاعنا. Copie. Voilà. Bon, bien sûr, retourner. On va l'agrandir. باش يكون visible. Armoire. Éclairage extérieur. Armoire d'éclairage extérieur. بعد هنا يجي la section de câble. كل واحد يديك une section de câble على حسب الكابل اللي يتيليزي. باش ديفيرونسيهم لازم تعطيهم دي كولور ولا لا غادي نديرو ليزون تاع 3 سيكسيون دو كابل 25 4 fois 25 4 fois 16 et 4 fois 10 هادو اللي غادي نديرو وهي توجور تكون على حسب لا لونغور. هادي بيان سور كاين دي كالكول à réaliser باش تعرف telle section de câble à utiliser. Soit tu sors avec un 4 x 50 ou un 4 x 70 ou un 4 même قادر يكونوا دي لين كبار وين لا كونسوماسيون تكون ما نقولوش كبيره بزاف مي لا لونغور تكون كبيره. لا لونغور تكون كبيره كي تكون لا لونغور كبيره اوتوماتيكمون ماشي اوتوماتيكمون suivant les calculs قادر توصل حتى تخرج avec un câble تاع 4 fois ou la 3 fois 90 3 fois 95 plus 50 قادر توصل حتى لتما. معليش حنا سي ان بوتي كور دونك غادي نديرو 3 types de câbles. Ça sera on va utiliser une épaisseur 5. Alors ça sera le rouge.
35, soit le bleu. Épaisseur de 35, et ce sera le vert. Bon. Et là, tu vas changer, tu veux changer le type. Tiens, tiens, باش يبان مليح. On 2 5 on va changer faire le deuxième réduire le témoin c'est bon 5 comme ça et le dernier ندخلوه كما حاجة تانية دايما اللي ننصحك بها tant que vous travaillez contrôle S c'est save لازم دايما sauvegarde باسكو غادي تطيح البروبليم وتقعد تخدم تنسى روحك تلقى روحك مفوت ساعة زوج سوايع تاع خدمة تعب عليها اون فان كونت كلشي يروح ça c'est un câble U1000 le symbole de U1000 R02 ce sont des câbles simples U1000 il supporte 1000 volts qu'un U500 supporte 500 volts U1000 4 fois 25 mm carrés puis 4 fois 16 maintenant 4 fois 10 هذه الليجون تاعها نستعمل كيما قلنا بلاتي من تقعد تخدم دي بلون ولا قادر قاعد تلقى دي بلون اذا لقيت فيه دي ليجوند ولا دي كاركتير ولا دي طابلو دي كونديلابر دي بريز دي سبوت نابورت كوا ماذا بك تكري سكون ابل اون لايبراري بيبليوتيك تاعك انت سبيسيال تولي اشاك فوا شاك بلون راك باغي تخدم فيه tu prends هادوك باش تربح شويه وقت tu prends هذيك لي زيليمون اللي راك مستحقيهم وتيزيهم كوبي كولي تدخلهم تاثيريهم في البلان تاعك وتبدا تخدم بهم هكا باش تفاسيليتي على روحك كما حنا بدينا presque من الزيرو on a créé le candélabre on a créé l'armoire électrique on a créé les câbles ça les câbles c'est un peu facile donc le candélabre c'est bon l'armoire c'est bon donc on va commencer avec le câble par exemple 4 fois 25 on va le sélectionner, on va copier les propriétés. On a par expérience, je peux déterminer la section de câble à vue d'œil. Qui chauffe plan, chauffe le deuxième. Donc, là, on a 4 fois 25. Ce sera 4 fois 25. Pour les câbles, les raham رايحين هنا في الوسط. Ce sera 25 هنا احنا درنا كاع الكابل bon je vais faire ça je vais le couper ici voilà je vais carrément supprimer عاود نخدمه par poteau
travaille pas. Par photo, je vais dire la section de câble. Parce que automatiquement, la section de câble, 4x25, mais elle va pas rester tout jusqu'au bout 4x25. Elle se varie. 4x25, بعد نديغرادو 4x16, puis on dégrade le 4x10. Et ça sera le dernier. 4x10, maintenant, ça sera le dernier. إذا كان عندكم par exemple, كما قلت لكم, le dernier, ماذا بكم toujours تستعملوا le 4x10. Mais إذا عندكم par exemple une cité fermée. على بالكم بلي l'extension impossible غادي تكون كاينه une extension فيها. كاع ولا داروا une extension غادي تكون بوطو واحد ولا زوج. ما عليش. Vous pouvez aller câble 4x6 même 4x4. تقدروا. Mais 4x25 c'est du bricolage. Donc ماذا بيك ما تستعملش كاع 4x25 مع انه 4x25 ياليمونتي لك شحال بوطو mais l'éclairage extérieur on l'utilise pas. On l'utilise pas dans l'éclairage extérieur. Voilà. Je vais continuer jusqu'au dernier. Là, c'est un plan simple. On a fait presque 50 minutes, on a fait. On n'a pas, on n'a pas vraiment perfectionné. Certes, عندي انا هوس تاع لي ديتاي نبغي دائما نخدم اي حاجه نخدم دي ديتاي ممكن نبغي نخدم ان بلان وين ما تكونش عندي une librairie je préfère je fais une recherche sur Google je choisis lumineur اللي انا باغي نستعمله ولا لو سبوت اللي انا باغي نستعمله اذا كان عندنا un éclairage intérieur ونرسم كيما كاين كيفاه نعاود نرسمه دونك اوتوماتيكمون peut-être نوصلو حتى البروميي بوطو من بعد نعاود غادي يتمشى بلو 16 on va copier les propriétés الأول deuxième poteau troisième poteau quatrième poteau 4 مازال هذا c'est un plan ce sont pas des calculs exacts j'ai pas voulu faire des calculs exacts parce que il y a des gens vraiment plus doués que moi هذيك تحوسوا عليهم في الانترنت تلقى comment calculer la section de câble comment calculer la section de câble اللي يخرج بلوتو من الارموار حتى لو ديرنيي سيبور دونك هنا عندنا كتبقيس سي بون انا كيما هاك اوتوماتيكمون كاين سكون ابل la mise à la terre. On va réaliser la mise à la terre. La mise à la terre, à l'asser. Il y a des gens qui l'utilisent plutôt chez des gens. Qui utilisent la mise à la terre de chaque support. Chaque candélabre, utilisent la mise à la terre. Là, mise à la terre. Mise à la terre. Mise à la terre. Ah ouais, c'est pour la mise à la terre. On va faire ça. Moi, je préfère toujours de faire ça. Comme la dernière fois, نستعمل هادو les raccourcis plus vite. Ça et ça. J'ai une demi-ton. Je vais faire ça. Oui, je prends ça. Je fais ça. Oui, je crée une mémoire.
F8 entrée حكم هاد لي دو لين هما اللي غادي يكونوا هادو اي فوالا نبغى اذا حبينا نزيدو واحد نفري ça le symbole تاع الميزان تاعها شو قلنا sélectionnons دائما on va créer un bloc نديروها تاع c'est bon عندك معاك ندخلو فيها هاي تاع sélectionner الهوم البروبريتي تاعها épaisseur 35 bon save changes من بعد هنا الميزاتور غادي تجي توجور الميزاتور نشكلو غادي كاينين الميزاتور فيها الحاجة الأولى سي لو بيكيتور il varie entre 1,2 mètres jusqu'à 2 mètres il y a des piqueteurs de 2 mètres فيها le cuivre nu généralement يستعملوا le cuivre تاع 28 cuivre nu يكونوا dans une fouille يستعملوا le cuivre nu هذه لازم كاين اللي يستعمل لي بيكيتور حنا غادي نصغروها سي بون déplacer je vais le tourner ça c'est comme ça c'est الميزالاتور كاين اللي يستعمل لا ميزالاتور عند شاك بوطو يستعمل لا ميزالاتور هذه سي سوليسيون وكاين لو دوزيام لا il va transmettre la mise à la terre من البوطو من بلوتو من البوطو الاول حتى البوطو التالي من الاليمونطاسيون يخرج ميز على terre avec un câble تاع 35 تاع une fois 35 cuivre nu دونك اوتوماتيكمون حنا اذا كان استعملناه هنا نقدروا نستعملو نديرو كيما هاك بتيت لين اللين هادي غادي تجي عند كاع لي بوطو كاع لي بوطو تراكورديهم مع بعض صا سي لا تاع حنا ما غاديش نديرو هادر باش نوريكم ان شاء الله في كل واحد اخر un cours sur la mise à la terre comment réaliser une mise à la terre soit d'une structure métallique soit un bâtiment soit une colonne montante ولا l'éclairage extérieur donc ان شاء الله هذاك نديرو في كل وحده ان شاء الله ce sera trop prochainement ça c'est la mise à la terre donc حنا غادي نديرو في بلوطو تالي comme si on a réalisé كاع on a raccordé كاع لي هادي ça comme ça هنا عندنا لي كاب هنا عندنا كيما هنا لي سيبور هنا عندنا الكونديلار عندنا 1 2 3 4 5 6 7 et 8 8 câbles plutôt 8 poteaux un câble 4 fois 10 ça sera largement suffisant donc je vais copier les propriétés عاود نجي هنا
faire ça. Comme ça. Ça هنا 8 même هنا لي بوطو اللي راهم رايحين ماشي بزاف نقدو نديرو autre solution plutôt c'est pas autre solution donc ملي شفت هادي automatiquement je vais faire un petit changement dans la section de câble اللي غادي تخرج من البوطو plutôt اللي غادي تخرج من الارموار وهنا غادي ديبلاسي هنا دونك عندنا 1 2 3 4 5 6 بعد عندنا une dérivation عندنا هنا 2 poteaux plus هنا donc on peut ça c'est le câble 4x10 c'est largement suffisant mais la distance ما راهاش une distance vraiment كبيرة mais pour plus de sécurité je vais faire un petit changement غادي utiliser le câble 4x16 4x16 غادي نخرج به غادي يجي غير من هنا les premiers poteaux غادي ندير لهم le 4x16 jusque là contrôle S pour save الكابل غادي يخرج لنا 4x16 حتى هنا لو بوطو ديريفاسيون هذا اوتوماتيكمون غادي يخرج منه زوج دو كابل غادي يجي هنا يكمل مع هاد لا لين لو دوزيام كابل غادي يروح يكمل الطريق تاع دي دوبل دونك بقات لنا هاديك هاد لا لين اوتوماتيكمون je vais faire ça on va copier les propriétés تاع le câble 16 là بعد هنا نشوفو كيما هنا ما راهش باقي لنا بزاف اوتوماتيكمون ça sera le 16 et je vais terminer avec le 10 علاش نستعملو le 16 et le 10 premièrement c'est pas le 16 et le 10 les différents types تاع section de câble donc عندنا chaque section de câble عندها البري تاعها سي اوتوماتيك هذيك دي لازم تكون تعرفها le type هذا ça va influencer le montant global تاع le devis le quantitatif et estimatif donc ça va être comme ça هنا automatiquement لازمنا نديرو un piqueteur je vais copier notre piqueteur ندير هنا le dernier poteau هنا le dernier poteau هادي ملي يبقى عندنا البيكيتور نديرهم في فان دريزو كومبلي اذا كان عندنا chaque poteau عنده son propre piquet de terre donc هاد le symbole نكوبيوه في chaque candélabre نكوبيوه فيه donc هذا هو الوقت تاعنا autre chose donc certes حنا رانا دايرين la légende ورانا كاتبين فيها mais de préférence vous prenez le texte et vous écrivez ici câble c'est le 4 fois par exemple 4 fois 10 millimètre carré 4 fois 10 ça c'est le 4 fois 10 ça va شويه هكا باسكو vous êtes pas sûr انه اي واحد غادي يقرا غادي يكون فريمون كاليفي باش يقرا هادو دونك ماذا بك انت تسهل له باش كي يجي ما يغلطش في لي ديفيرون كولور كابل 4 fois 10 كيما هنا 4 fois 10 درناها على هادي on va faire ça كاع لي 4 fois 10
Là, ce sera le 4 fois 11. Là, ce sera 4 fois 16. 4 fois 16. On va le copier également. يمكن 4 fois 16. هكا باش يكون عندك un plan plus clair. باش اي واحد يشوف يعرف بلي هنا سي لو كابل 4 فوا 16 باش الغلطه ما تكونش كاينه باش ما تكونش كاينه الغلطه 4 فوا 16 هنا صار 4 فوا 25 25 ملم كحدا سي 4 فوا 25 عاود ونوصلي 4 فوا 16 4 فوا 16 لا صار 16 16 16 et le 16 là ça sera 10 et 4 tu peux rajouter un autre parce que la longueur est plus longue, plus ronde. Donc, 25, 21, 25. حاجة واحدة أخرى إذا كنت تبغي تزيدها هي دو بريفيرونس أنك تزيدها سي entre les poteaux. عندنا 30 متر il a 1 ou 2 ou 3 il a 30 mètres تبغي ديرهم كاع تبغي دير quelques-uns غير باش يعرف بلي la distance elle est constante parce que هاد le réseau c'est un nouveau réseau automatiquement les distances انت اللي غادي تخيرها on a plan nouveau انت اللي غتخير les distances اذا كان عندك plan معنا 30 par exemple طاحت لك 30,010231 si vous voulez changer باش تردها 30 كيما راها tu cliques au bouton droit تروح les propriétés هنا عندنا propriété كاين le général هنا the mask هنا the line هنا la ligne تاع les cotations ça c'est les cotations هنا la ligne عاود تجي هنا ça c'est le texte le texte راه عندنا 30,0 donc تجي هنا tu vas écrire 30 ça va devenir 30 هادي من تكون عندك une distance bien sûr là mais إذا كان عندك زيادة 35 ولا آخر de préférence tu le déplaces le candélabre تاعك ولا déplace أي l'élément تاعك اللي راك باغي باش tu essayes plutôt تدي l'habitude أنك تخدم على حسب لي ديستونس اللي راهم عندك وعلى حسب ليشيل اللي راك تستعمل فيه باش ما يوقعولكش بزاف دي بروبليم باسكو علاش قادر دير دي موديفيكاسيون باغ اكزومبل عندك 40 متر tu fais 30 متر صح اذا كان في لي بلان ديتود y a pas de problème plan de réalisation ثاني مي لو بلان كونفورم يكون على حسب لي ديستونس اللي استعملتهم ديجا في التيران
إذا تستعمل 30 متر تلقى 30 متر، باسكو قادر يحكم لا ريكل، يحسب لك لا ديستونس اللي داها يضربها في ليشال تاعك، يشوف لا راك تخدم فريمون على ليشال ولا ما راك تخدم على ليشال. دونك سا 30 متر هادي تقدر تزيدها، هي دو بريفيرونس ديرها كاع لو لون هاكا باش مام يعرف شحال كاين لا ديستونس، باش يبوزيسيونيه اكزاكتومون وين راه في بلاصته. هنا اذا كان عندك لو بلون تاعك ديجا اليشال، اذا كان عندك لو بلون تاعك اليشال باش يعرف لي ديستونس اللي راهم تلكالي 30 متر 30 متر 25 متر 100 متر 100 متر هاكا باش يعرفوا. مام من بعد في لاتاشمون غادي يشوف لي ديستونس تاعه وغادي كومباريهم باش يعرف روحه، باسكو هذا سي ان بلون ديتود. بلون ديتود غادي موراه يتكمل غادي نخدمو سكون ابل ان دوفي، لو دوفي كونتيتاتيف. بعد غادي من دوفي كونتيتاتيف غادي يروح ليستيماسيون، بعد غادي تكون سوميسيون عليه بلوتو ان كاي تشارج، مع كاي تشارج تكون سوميسيون عليه. اذا كان باغ اكزومبل نتا درت راك حاسب لو كابل 4 x 10 وراك داير باغ اكزومبل غادي تستعمل 300 متر، راك دايرها في الدوفي تاعك. اونتربريز كي غادي يسوميسيون على 300 متر. اذا كان في لا رياليزا ولقى 400 متر غادي تكون عندك ديفيرونس تاع 100 متر، ديفيرونس تاع 100 متر هذيك فيها ان نورم افون دوغمونطاسيون. اذا كان عندك ان ديمينيسيون دونك سي ان بو موان نورم. بصح اذا كان عندك ان افون دوغمونطاسيون اوتوماتيكمون غادي يكون كاين ان اوغمونطاسيون في لو بري، اوغمونطاسيون في المونطون غلوبال تاع المارشي تاعك. اذا كان عندك مارشي ولا ان كونطرا هذيك حاجه دونك دو بريفيرونس تخدم على ليشال وتدي لي ميزور تاعك با فريمون الاخر افيك تزيد اون بتيت مارش. باسكو علاش عندنا الكونديلابر تاعنا باغ اكزومبل كيفاش حنا غادي نحسبو هاديك في الجور داتاشمون. باغ اكزومبل عندك ان كونديلابر هنا دوزيام كونديلابر هنا le deuxième candélabre il est à 30 mètres. Le deuxième candélabre à 30 mètres. La distance c'est 30 mètres. La distance c'est 30 mètres. صح حنا عندنا لو كابل تاعنا فايتكم هاك لو كابل غادي يفوت في الطرونشي لا لونغور تاع الطرونشي سي 30 متر. بصح عندنا سكون ابل لا رومونتي في البوطو. رومونتي في البوطو جينيرالمون نستعملو 1 متر 50 حتى الماكسيموم 2 متر، يا با بلوس كو 2 متر. 2 متر ديجا رانا زايدين شويه بزاف. 1 متر 50 باش يكون عنده الالكتريسيان يكون عنده الكابل يجي حداه باش يراكوردي بوغ اليمونتي. دونك اوتوماتيكمون انت مين غادي دير لو دوفي تاعك غادي تكون عندك لا لونغور 30 متر غادي تحسبهم كاع، من بعد شاك بوطو تزيد فيه 3 متر سوف لي ديرني بوطو تزيد فيهم 1 متر 50 باسكو سي لو ديرني كابل غادي يدخل له كابل واحد، باسكو كاع لي بوطو غادي يدخل كابل ويخرج كابل، يدخل كابل ويخرج كابل. دونك 1 متر 50 بلس 1 متر 50 تصرا 3 متر. باغ اكزومبل اذا عندك 30 بوطو غادي تضربها فوا 3 متر سي 90 متر. 90 متر هذيك غادي تزيد تاع 4 فوا 25 سوف 4 25 تاع 4 فوا 16 سوف 4 فوا 16 تاع لي 4 فوا 10 تزيدهم في لي 4 فوا 10. هادي باش تخدم لو دوفي تاعك، لو دوفي كونتيتاتيف باش تكون ليستيماسيون تاعك نيشان. من بعد تزيد نتا اون بتيت مارش تاع 30 50 ميم 100 متر. اذا كان عندك لا لونغور كبيره زيد ميم حتى 100 متر يا با لا، باسكو علاش خاطر تكون كاين ديفيرونس وين soit la distance entre les poteaux elle se varie تزيد 1 متر ولا 2 متر ولا تنقص، هادي على حسب لو تيران تاعك. c'est pas ce sont des choses vraiment variables parce que l'étude ou le terrain ou la réalisation par expérience c'est pas toujours le même et on base toujours sur la réalisation اللي بها من دير un devis تاعك de préférence تشوف لو شونتي تاعك. لازم تشوف لو شونتي، لازم تشوف لو شونتي تاعك.
هكا باش بوغ بالك ترماركي صوالح لي ما كاينينش في البلان ترماركيهم انت اون طونك انجينيور ترماركيهم هادي ليسونس كومسا 39 سي بون هنا الكاب تاعنا هنا لي ديسونس هنا باغ اكزومبل عندنا ترافيسي دو روس جينيرالمون اون utilise لي بوز donc on va réaliser un bus bus 200 ou 300 à la scène. Je vais le déplacer. Ah. Bon. Ça c'est un bus de traversée. هادو لي زيليمون راني نزيدهم بيان سور في التالي باش نبين لكم كاع لي ديتاي هاد لي ديتاي اللي تقدر تزيدهم لي ديتاي تقدر تنقصهم مي لو رول تاعي اني نوريك كاع لي ديتاي اللي تستعملهم هذا هو البوس تقدر تستعمل الاشور تقدر تخليه كيما هكا اوتوماتيكمون عاد وين كاين ترافيرسي دو روت كاين دي بوس هنا عندنا ترافيرسي دو روت هنا عندنا ترافيرسي دو روت هنا عندنا ترافيرسي دو روت وهنا عندنا ترافيرسي دو هادو كاع لازم دير فيهم لي بوس ترافيرسي دو روت وهنا تاني عندنا ترافيرسي دو روت لازم دير لي بوس يكون سوا ان سيمون ولا جينيرالمون يوتيليز لي بي في سي ولا البي اش دي على حسب اذا كان عندك الروت وين يفوتو لي كاميون بزاف دو بريفيرونس يكون لو بي اش دي دو بريفيرونس يكون بي اش دي اللي يستعملوه في الماء لي تيوات هذوك لي غون تيو تاع الماء تاع 300 250 ou 300 ou 200 même 200 c'est parce que le câble généralement تاع الكابل le câble d'éclairage la section تاعه تكون صغيره بزاف 25 سي ريان ماشي حاجه ما يكونش غليظ بزاف ولا قادر يستعملوه غير تاع 100 ولا تاع 200 مي دو بريفيرونس دائما تكبر دو بريفيرونس توجور تكبر سيرت ما تكبرش بزاف مي سيفيزامون باش كي تدمر الكابل تاعك يفوت بالك يبغوا يزيدو يفوتو دوطخ كابل 2 ou 3 كابل مع بعض هادي على حسب دونك هذا هو لو بلان تاعنا لو بلان ديكليراج اكستيريور هادي هي لا ليجوند تاعنا هو سان سيلندر كونيك اوتور دو 8 متر ايوا انا في سيلندر كونيك صح نقدو نزيدو تقدر تزيد اذا كان عندك كيما هنا راه عندنا واحد اذا كان عندك هنا نقدو نزيدو نديرو كيما هكا سيلندر كونيك بور بيان بريسيزي cylindre conique simple crosse. Bon, je vais déplacer le tout en bas. On va créer un cylindre conique double. Tu es là, tu vas te placer ici. On utilise le miroir, la fuite. Un condamnable cylindre conique simple crosse. Condamnable cylindre conique, maintenant c'est double crosse. C'est double crosse. À la salle du stamp. Hauteur 8 mètres. Avec luminaire
200 watts. Avec luminaire LED, LED 200 watts. 200 watts. Luminaire LED 200. كان عندك كبيرة معليش تقد تصغرها هاكا باش متنقدرلكش نديروها بوان 9. Conduire un conique simple cross avec luminaire LED 200 watts, candélabre on a un nombre d'éclairage, c'est bon. Pour les amas électriques, généralement l'éclairage extérieur, les amas électriques. On va en parler de comment définir une armoire électrique à n'importe quelle installation. Mais généralement, par exemple, éclairage extérieur, on a le disjoncteur principal, puis on a les 3 disjoncteurs, on a 3 départs, on a 3 départs, avec 3 disjoncteurs secondaires. Chaque disjoncteur il confie un contacteur. Contacteur يكون على حساب le disjoncteur تاعك. إذا كان par exemple tu as utilisé un disjoncteur de 63 ampères, le contacteur تاعك يكون 63 ampères. كما إذا كان utilisé un câble plutôt un câble de grosse section. Qui a des contacteurs jusqu'à 95 ampères jusqu'à 120 ampères. Contacteur le rôle تاعه أنه يقفل ويحل genre il coupe il ouvre et il coupe. C'est un mécanisme à l'intérieur. Il utilise les bobines, bien sûr. ويكون عندنا relié à l'armoire extérieure, l'armoire d'éclairage extérieur, ce qu'on appelle un interrupteur crépusculaire. الرو تاعها هادي شاهية كي تطلع الشمس يطفى الضوء هادي تستعمل بلا لوميير كي تطلع الشمس يطفى الضوء فدي كي تطفى كي تعاود تغرب الشمس وتزيد موراها تعتمل تولي ظلمة تماك تقفل هي هاد الانتريبتور يقفل لي بوبين تاعك اوتوماتيكمون يكون رولي مع لي بوبين تاعك لي بوبين غادي يقفلو باش يشعلو الضوء سي ان انتريبتور كريبوسكولير ولا يستعملوا لي مينيتور يا دي زالمون وين يستعملوا لي مينيتور اوتوماتيكمون فيه دي دون انت اللي تريغلي باغ اكزومبل من 8 تاع الليل ل 6 تاع الصباح يشعل دونك هذيك تقعد عندكم دونك نورمالمون هذا هو كلش s'il y a autre chose je vais réagir dans un autre cours et merci bonne journée